مرچیگیں اے دیوان ءِ مقصد واجہ غلام رسول کلمتی ءَ آئی ءِ خدماتانی سبب ءَ، آئی ءِ کارکردگی ءِ سبب ءَ کہ آئی ءَ بازیں کتابے نبشتہ کتا بلوچی زبان ءِ و بلوچی لبزانک ءِ سبز و آباد کنگ ءِ ہاترا اے داد دیوان پہ ہمائی ءِ نام ءَ جم دارگ بیگ ءَ اِنت۔ ما اے دیوان ءِ بندات ءَ نوکاپ لبزانکی مجلس ءِ کارمستر بختاور امیر ءَ چہ دزبندی کناں کہ آ بئیت اسٹیج ءِ سرا بنندی۔ بختاور امیر۔ مئے دیوان ءِ، مرچی دیوان ءِ مہمان خاص انچوش کہ شما سرپد ئے، واجہ غلام رسول کلمتی صاحب ءِ جند ایں، گوں آئی ءَ دزبندی ایں کہ بئیت اسٹیج ءِ سرا بنندی۔ غلام رسول کلمتی۔ ایشی ءَ چہ پد ما دعوت دیاں واجہ بشیر بلوچ ءَ کہ بئیت اسٹیج ءِ سرا بنندی۔ واجہ بشیر بلوچ۔ او بلوچی زبان ءِ یک نامی ئیں شاعرے، باز وشیں شعر نبشتگ اَنت او مرچی آ مئے دیوان ءَ ساڑی ایں۔ آئی ءِ نام ءَ چہ درست شما واقف ئے، درست آئی ءِ شری ءَ زان ئے و پجا کار ئے۔ واجہ اسحاق خاموش ءَ چہ دزبندی ایں کہ بئیت اسٹیج ءِ سرا بنندی۔ واجہ اسحاق خاموش۔ نوکاپ لبزانکی مجلس چونا 2006 ءَ ایشی ءِ بنہشت ایر کنگ بیتا۔ آئی ءِ 3-4 سال ءَ پد اے کہ روایت ما داشتہ داد دیگ ءِ، اولی داد ما واجہ نور محمد نورل ءَ داتگ ءَ، ہمے حساب ءَ دگہ بازیں بلوچی شاعر و ادیباں ما داد داتا کہ آنی تہا واجہ بشیر بیدار، واجہ اصغر علی آزگ و آئی ءَ ابید دگہ بازیں نامے کہ اے ساعت ءَ منی ذہن ءَ نہ ایں، انچوش کہ مرچی دیوان ءِ و مرچی داد پہ غلام رسول کلمتی ءَ ندر ایں۔ و ما نی کائیں ملا غلام رسول کلمتی ءِ نیمگا کہ آئی ءَ وتی تاں روچ مرچیگا کجام کجام کتاب نبشتہ کتگاں، آنی ناماں شمارا یک یکا گوشاں کہ آنی تہا بلوچی گالگنج ایں و نبشتہ راہبند و بن راہبند ایں، کراچی قدامت، واقعات و روایات ایں، بلوچی وند ایں، بلوچی رواج گال ایں، رند لاشار، جنگ ایک نظم، و ایشی ابید بلوچی گالریچ ایں، بلوچی بنداتی راہبند و کلمت، ہما روچ کلمت ءَ کہ آ راجدپتری کتابے۔ نی ما وتی اے دیوان ءِ اولی مہمان واجہ بشیر بلوچ ءَ چہ دزبندی کناں کہ آ غلام رسول کلمتی ءِ کتاب کلمت ہما روچ کلمت ات و کراچی قدامت، واقعات و روایت ءِ سرا وتی نبشتانک ءَ بوانی۔ واجہ بشیر بلوچ۔ منتواراں واجہ نوکاپ لبزانکی مجلس ءِ سنگتانی۔ چوناہا اے دوئیں کتاب کہ ملا غلام رسول ءِ و تاریخ سرا نبشتگیں کتاب انت، بایدیں اے کتابانی چمشانک دئیگ واسطہ یک تاریخ دانی ءَ اے ڈبہ سرا بداتین انت۔ مئے رنگیں کہ ٹی وی ءَ کدی نشتہ رپٹ اتگ و کدی کسیں جلسہ ءِ تہا نعرہ جتگ و روانکی تہا نعرہ جتگ، ایشی چہ ابید مئے کار دگہ ہچ نہ بیتا۔ بلے سنگتاں کہ ذمہ داری داتگ ات، گڑا منا یک فائدہ بیت۔ ما یک تجزیہ کاری ءِ حصہ نہ، تاریخ دانی ءِ حصہ نہ، بلکہ یک قاری ءِ حصہ اے کتابانی سرا کسیں یک چمشانکے دئیگ ءِ کوشش کناں۔ چوناہا ملا ءِ کتابانی لڑ شمئے دیما کہ ایر کنگ بیتگ ات۔ من سرپد باں کہ ملا بلوچی ءِ یا بلوچ ءِ متعلقہ ہما نویسکار ایں کہ آئی ءِ تب روایتاں چہ ہٹکیں۔ پرچا مارا گیشتریں کار کہ گندگا کئیت، اگر پٹ پولے کہ مارا گندگا کئیت، آئی توکا مارا کمپائلنگ ءِ عنصر کسے ہیوی گندگا کئیت گیشتر۔ ریسرچ کناں پر مردمانی شاعری سرا، مردمانی زند حال سرا، مئے پی ایچ ڈی آنی بھی گیشتر کسے، ما کہ ریسرچ مقالہ جاتاں، آہانی رجحان ہمے نیمگا گیشتر انت۔ بلے ملایا کہ لہتے کتاب لکھتا، اگاں ما اے کتاب ءِ سرا گپ کنگا پیسر من لوٹاں کہ آہانی اہمیت چی ایں وت جاگہ۔ ملا ءِ سئے کہ سیریز گرامر ءِ سرا اتکگاں زبان ءِ، منی سرپد باں کہ گرامر ءِ سرا پیش ءَ انچو کار نہ بیتا کہ ملا ءَ کار کتا۔ و بالخصوص آئی ءِ کہ گرامر ءِ جند ءِ وت و ماسٹر ایوب قاسم ءَ کہ کار کتا۔ اے کتاب انگلش ءَ اگاں ما درور ایشی ءَ بدیاں، گڑا مارٹن ءِ یک کتابے کسے انگلش گرامر ءِ آ کہ ریفرنس بک ایں۔ ملا ءِ اے کتاب منا یاد ءَ پرینی کسے مارٹن ءِ ہما انگلش کتاب ءِ کہ آ گرامر تہا لکھگ بیتا اور روایت ءَ چہ ہٹ کے کار درست ملا ءِ۔ اے باید ایں مئے کسے ریسرچ اسکالراں کسے کار بکتیں، بلے ملا وتی جہد ءَ برقرار کنگی۔ ملا ءِ دو کتاب یا سئے کتاب کہ تاریخ سرا ہاں، آئی سرا یکے رند و لاشار ءِ جنگ ءِ، دو ہمیشہ کہ کلمت ہما روچ کلمت ات، او کراچی واقعات، قدامت واقعات و روایت۔ ملا ءِ اے دوئیں کتاب کم و بیش یک دگرا چہ نزیک آں۔ نزیکاں اے سنسا کہ کراچی قدامت واقعات و روایت کہ پیسرا چاپ بیتگ ات، آئی تہا ملا ءَ کوشش کتگ کہ کراچی تہا بلوچانی آئیگ ءِ ہسٹری ءَ را کسیں جم بکاں و آئی سرا تحقیقی کارے بکنت۔ چونکہ ناما چی ظاہر ایں، ہما کہ روایتی اندازہ قصہ، انفارمیشن کہ منتقل بیتگاں، ملا ءَ داں اشکتگیں گپ جاگہاں شتا او بلوچی کلاسیکل شاعری تہا ہرچ کہ شعرے استیں او اے دمگا کہ کراچی ءَ، کہ کراچی ما گوشنی، او یک تاثر ہمے بی کہ مئے بلوچی روایتی شاعرانی منبع یا مرکز کہ استیں بلوچستان بی۔ بلے ما اے گپا اگاں بگوشاں کہ تعجبی گپے، مئے ہمے روایتی بازیں شہرانی کہ آ گوں کراچی ءِ بلوچانی گوں منسلک آں و آہانی کسیں گیشتریں روایتی شہر کہ کلاسیکل شاعری گوشے، آہانی جاگہ کسیں اے دمگا کہ کوہستانی دمگ کہ کیرتر ءَ گوشے یا کسیں اے ایشرا باران ءِ کہ سلسلہ گوشنت، ادا منسوب ایں۔ پرچا کہ مرچی بھی حمل ءِ سجیں خاندان آ ہمے پٹا کسے موجود ایں۔ او للہ ءِ پڑ بھی کسے بحریہ ٹاؤن ءَ موجود ایں۔ پدا جدیدیں کسے ہسٹری تو کہ کائے گڑا چاکر بن نوتک ءِ بھی کسے روانک جاہ کسے ہمے پٹ بیتگاں۔ و ہمدا چہ داں منگو پیرا و کسے آدیما کسے کوہاں در اتکا شتا۔ تو ملا ءَ کسے کوشش کتگ کہ کراچی ءِ فقط تاریخ ءَ را کسے بیان مکاں، بلکہ کتابان تہا ملا ءَ یک نفسیاتی، بلکہ شرم گوشے کہ پولیٹیکل نفسیاتی بوسٹ اپے مارا داتا۔ پرچا کہ مئے مردمانی یک عمومی تاثر اے دیما کئیت کہ ما مکران ءَ چہ یا بلوچستان ءَ چہ اتکگیں مردم ایں۔ وہدے کہ اے کتاباں کہ ما بوان دوئیناں، مئے اے خام خیالی کہ ما وتی تاریخ و ہسٹری باروا چو زیادہ بلد نہ شاید، گڑا منارا کم سے کم یک وانوک کتاب ءِ وانگا چہ پد ایک بوسٹ اپ ملتا کہ نا، ما ادے جاہمنندیں۔ مرچاں سندھی ءِ توکا یک ٹرم استعمال کناں کہ آیل یا ویٹھل، اتکگیں یا نشتگیں۔ مارا گوشگ بی کہ شما اتکگین ئے۔ بلے اے بیانیہ یا اے ورژن کہ ملا وتی دوئیں کتابان تہا کہ آرگنی، گڑا ایشیا چہ اے گپ پدر بی کہ ما آیل نہ ایں، ما ویٹھل ایں۔ پرچا ملا کہ تذکرہ کتگاں و بالخصوص اے کتاب ما کو کہ یکاں تقریباً دوئیں کتاب یکجا کنگ بیتگاں، کمے باز فرقا چہ، پمشکا ما کسیں کلمت، ہما روچ کلمت ءِ گیشتر کسیں گپا کناں۔ ایشی تہا مارا لہتے چیز کہ ملی و کسیں ڈاکٹر نبی بخش خان بلوچ ءِ حوالہ جاتاں۔ نبی بخش خان بلوچ ءِ دو حوالہ آں کہ ما اداں اے پٹا کہ ملیر گوشی ءِ یا اے کوہ باران ءِ سلسلہ ءِ، اے ایشی ءِ دمگ ءَ مئے مردم 19می صدی ءَ چہ ادا، 9می صدی ءَ چہ ادا موجود انت۔ ما بزاں کہ ڈنا چہ اتکگیں مردم نہ ایں۔ ما کہ ادا صرف نشتگیں نہ، بلکہ ما ادا بلوچاں حکمرانی کتا۔ بلوچاں اے کتاب ءِ کہ ہما ریفرنسز آں، آئی مطابق ءَ بلوچاں چرنگا حکمرانی کتا۔ بلوچ ءَ را کسیں مغل امپائر آ ٹیکس دئیگا مجبور بیتا کہ 6900 روپیہ کسیں سالانہ، ملا، فگر ہمیش انت؟ 6900 روپیہ، 9600 روپیہ سالانہ مغلاں کسیں ٹیکس داتا۔ اور نہ ایک وجہ کسے اے ٹیکس کجا صورت دیگ بی؟ آئے دز بیتگاں، ڈنگ بیتگاں، یک اشاں زبردستی کتا، کسے زر پہ گتا، پرچا کہ مغل وہدے کہ ہندوستان امپائر بیتا، آئی ءَ چہ مستریں طاقتوریں قوت و دگہ باید کس مہ بیتیں۔ ظاہر ہے کہ اے حلقہ اشانی حکمرانی بیتا۔ اشانی حکمرانی ءِ سلسلہ گڑا کسے ما اگاں بچاریں، اے مردم تہنا اے پٹ سرا آیانی حکمرانی نہ بیتا۔ اے سجیں تیاباں ہور اے پٹ سرا کسے اے کتاب ءِ ردا حکمرانی بیتا۔ مطلب، کتاب تذکرہ ءِ تہا اے گپ موجود ہیں کہ گجرات ءَ بغیر داں بندر عباس ءَ تیاب دپی اے پٹ اے بلوچانی کنٹرول ءَ بیتا۔ خشکی پلس زر، اے دوئیں بلوچانی کسیں کنٹرول ءَ بیتگاں او بلوچاں ادا حکمرانی کتا۔ مروچی مارا کہ بلوچ خلاف ہرچ پندلے کہ گندگا آئیگیں، آ دنیا ءِ درستیں طاقتور تریں قوت کہ آہانی چم بلوچ بہر سرایاں، اے گڑا مروچی کے قصوے نہیں۔ اے چاردمی کرنا چہ بھی پیش، بلکہ چاردمی کرنا چہ رند تریڈ بیگ اے سلسلہ شروع بیتا۔ اے کتاب تہا ملا ہمے گپا کسیں دیما آرگ ءِ کوشش کن کہ 1515 ءَ وہدے کہ پرچگیزاں اتکا داں کنٹرول زرتگ، گڑا آ قوت صرف پرچگیز نہ بیتا، بلکہ اے خطہ ءِ تہا عرب ہم موجود بیتگاں۔ ہرمز عربانی کنٹرول ءَ بیتا، و شاہ اسماعیل کہ صفوی خاندان ہے، آئی ءَ سجیں ایرانی کسیں دمگ کنٹرول ءَ بیتا۔ و سیمی قوت کسیں آ بلوچ ءَ بیتا کہ آئی ءَ بلوچ تیاب کنٹرول کتا بیتا۔ و اشانی مسلسل جنگ ہلتگ۔ ما اے دیما ہیرو کسیں ہمل گندگا کئے، بدبختی ءَ مئے بازیں دانشور مرچاں نوکیں ٹرینڈے دیما آرگاں کہ ہمل زری ڈنگے بیتگ و ڈنگے ءَ چہ ابید بلکہ آ یک ذہنی اختراعے بیتا، آئی ءِ کسیں کریکٹر ہچ نہ بیتا۔ مرچی مئے بلوچانی تہا یک گروپے کسیں ہمے گپا واضح و دو ٹوک اندازہ کسیں کنگ ءَ انت۔ بلے نہ ایوکا کسیں دا ہمل ءَ حکمرانی کتا، بلکہ آئی ناکو اسماعیل شاہی۔ بنگو۔ بنگو۔ آئی ءَ قصہ حکمرانی چہ چدو حمل ءَ پیش کتا۔ او گیشتریں مڑ و جنگ آئی زمانگ ءَ بیتگاں۔ حمل آئی ءَ چہ رندتر ءِ قصہ کریکٹر ایں۔ او مسلسل قصہ ریزسٹنس توکا بیتا بلوچ۔ او یک گپے دگہ، اے گپ کتاب وانگا چہ قصہ مئے ذہن کمے گیشتر کلیئر بیت کاں کہ اے بر صغیر توکا بلوچ ءِ کہ قوت صرف اشکاوگ سرا نہ بیتا، بلکہ زر سرا بھی آئی ءَ کسے یک فورس ءُ قوت ءِ کسے گون بیتا۔ آئی ءِ اے قوت ءِ سبب ایں کہ آئی ءَ پرچگیز ءَ را کسے بلوچ تیاب ءَ یا بلوچ زر سرا کسے نزدیک بیگا نشتا۔ پندل مسلسل کسے شی خلاف ءَ جوڑ کنگ بیتگ انت، گڑا آ صفویانی شکل ءَ بہ باں۔ پرچا آ زمانگ ءَ دگہ یک قوتے کہ عثمانی ءَ کسے ترک ءِ نام ءَ زانگ بیت انت، پرچگیزانی مستریں کہ قوت بیتا، آئی خلاف ءَ مڑے و جنگ ءِ کسے آیانا یک ہما قوتے ءِ کسے مقابلہ کنگی بیتا۔ دگہ آنی مقابلہ کستریں قوت بیتگ انت۔ تو لہذا بلوچ اکدیں بلائیں کسیں قوتانی درمیان ءَ ریزسٹ کتا و مسلسل کسیں آ دانکہ انگریزانی آئیگا کہ انگریزاں پرچگیزاں شکست داتا، بلے بلوچ ءِ آثار نہ صرف کسیں تیاب دپا نہ زرا بیتگاں، بندر عباسا چہ بگر دانکہ کسیں ٹھٹا یا داں، ٹھٹا بلا شرکت غیر ایشاں کسیں حکمرانی کتگ۔ آئی ءِ آثار مرچی ہم مارا چوکنڈیانی تہا گندگا کاینت۔ یک چوکنڈی نہیں، یک سیریز چوکنڈیانی۔ آ چوکنڈی کہ نیشنل ہائی وے سرا یک موجود ہیں، مرچی جوکھیانی قبرستان گوشگ بی۔ اصلا کلیم اللہ لاشاری ءِ او اشتوکئی تذکرہ بھی ہستیں کہ اے چوکنڈی جوکھیانی آئیگا چے پیشا کہ ہرچ قبرے دا چوکنڈیانی بیتگاں، آ بلوچانی بیتگنت۔ او کلیم اللہ لاشاری گوشگ کہ میمن گوٹ پشتا کہ توتا قبرستان گوشگ بی، آ ہم چوکنڈی اے، اے رومی قبراں کہ اشاں ہما ترکیاں چہ کسے تو عثمانیہ ترکا چہ متاثر بیتا و اے شیپ ءِ کسے قبر بنائینتگنت۔ تو اے عمرہ آیانی ہم کسے عمرہ اے قبر وتی پانی پد پہ ہما کہ وارث بیتگاں آیاں جوڑ کتگاں، تو اے ہم کسے ہما سلسلہ یک کڑی بیتا۔ تو ادا کلمت ہما روچ کہ کلمت ات، ایشی تہا چونا و سک دراج کشیں کتاب، بلے ایشی توکا دو چیپٹر امپورٹنٹ آ وانگ کرزنت۔ یکے حمل دور، دومی پرچگیزانی آیگ و آنی گوما کسے بلوچ ءِ ریزسٹ کنگ۔ بلوچ ریزسٹنس، مرچی بلوچ تیاب، بلوچ زر کسیں چو لاوارسیں، آ روچا بلوچ کسیں ادا بیپار ہم دستا بیتا، زر ہم کسیں بلوچ دستا بیتا، اے اشکاوگ ہم بلوچ دستا بیتا، سئے معاہدات کنگ بیتگاں۔ یک معاہدہ پدا کسیں پرچگیزاں ہم گوں بلوچاں کتا دیگاں۔ و بلوچانی واسطہ یک تذکرہ اے بھی کہ چونکہ ہم پیشا گو کہ نوکیں یک تھیوری یے گڑگ بیگے کہ بھئی اے ذہنی اختراع آں، اشانی وجود نے، اگہ بیتگا بھی تو ڈونگ بیتگا و ہمیں کہ نوتکیزانی گوما اے گون بیتا و حمل شاید آئی گوما گرگ بیتا و کسے جنگ بیتا۔ نی اے کتاب توکا یک اے ہم ملایا کوشش کتا کہ نوتکی بیتگا کئے؟ نوتکیز لفظ و لکھتا۔ نوتکیز، نوتک ءِ نماسکاں نہ گوشتگے۔ نی نوتک بیتا کئے وت؟ نوتک کسیں ہوتے بیتا، حالی ءِ وارساں چی بیتا، حالی ہوت ءِ، ہوت حالی ءِ۔ آئی ءِ تسلسل پدا کسیں حمل ءَ داں کئیت ایں۔ او اے حکمران بیتگاں مکران ءِ۔ ہمایانی چک ءُ نماسگ بیتاں۔ تو یک پرچگیزاں کسے نوتکیزاں گوں یک معاہدہ ءَ کتا۔ معاہدہ اے بیتا کہ مئے، ما کہ لانچ کہ کاہاں مال ءَ کہ ہندوستان ءَ چہ برگا بنت ءَ، آہانی سیکورٹی بلوچ بہرا چہ کسے کنگ بہ بنت۔ تو بلوچ بہرا کسے شاں سیکورٹی کتگ۔ تبوک ءَ ہوں کسے تذکرہ کنیں کہ تبوک ءِ بادشاہ ہوں کسے بلوچانی یک معاہدہ بیتا۔ تو بل آئی ءَ گوں ہواری ءَ ملا ءَ شاید ہمے اے کتاب ءَ کہ ملا تیاری آیا و لکھگ آیا، ما دگہ ہچ نہ کتگ کہ ملا ءِ دیوان ءَ نشتگیں و کدی کدی کسے چیزے مارا پہ چما کپتا۔ گڑا شاید ملا یک اشی تہا کسے عمانیانانی آ ذکر نامان نہ کتا و ہما موادان توکا کسے ذکر بیگ لوٹتگ ات کہ عمانیانا اشاں کہ پرچگیزاں ہوں کسے معاہدہ کتا، ای تو یکے ای بیتا کہ عمانیانا شما اسلحہ، آ زمانگ ءِ اسلحہ ہرچی کہ بیتگ، آئی توکا جہاز رانی ہم بیتا، و لانچانی جوڑ کنگ و ہما لشکری لانچ کہ بیتگاں، اے ماہیگیری نہ بلکہ ہما کسے جوڑ کتا عمانی داتا، آئی تہا کسے معاہدہ تہا اے ہم بیتا کہ شما عمانیانا کسے اے وتی اسلحہ کمکا نہ کنتا۔ تو اے صورتحال توکا کسے مارا پولیٹیکل کہ ایشی اہمیت دیما کئیت کہ بلوچ بہر مروچیگیں اہمیت نہ، بلکہ اے صداں سال کرنا چہ کسے ایشی یک اہمیت سے۔ اے امپورٹنس بدر بندہ ما گزرگاہی بیتگ، آپی گزرگاہی۔ تو لہذا ملا اے کتاب توکا اے تمام شریانی گما ہوریا لہتے نزوری ہم من گندگا کائگا۔ انفارمیشن سک باز پر رہے ہیں۔ اولی کہ ایشی پیشدانک انت۔ آ پیشدانک سک دراج کش کتا ملا ءَ، گو کہ آئی توکا انفارمیشن سک باز ہیں۔ بلے آ انفارمیشن تو کدی کدی کہ چیز چو دراج کش باں، گڑا آ موضوع ءَ چہ ہم گسر بنت۔ تو اے کسے یک نزوری من گندگا آئے گی۔ اور دومی نزوری کہ ملا ءِ اے کتاب توکا من گندگا اتکگ، آ ایشی کہ ملا نوتکارا ڈائریکٹ حالی ءِ چک کنگ ءَ، ہما حالی کہ آئی ءِ کیچ ءَ حکمرانی بیتا۔ بلے جدید، یک نوکیں، بلکہ من جدید نہ گوشاں، نوکتریں کسے یک ریسرچ بیتا کہ آ کلمتیانی یک شجرہ کتاب دیما اتکگ، چونکہ حمل ہوتا چہ رندا آئی نام پر بیتا کلمتی ءِ، پرچہ کلمت ءِ نندوک بیتگ انت۔ ملا ءِ اے کتاب توکا اے یک ردی شاید آئی ءَ مس کیلکولیشن اے واسطہ کتا کہ ادا دو حالی ہوں۔ یک ہما ہوت حالی کہ آئی کیچ ءِ حکمرانی بیتا کہ ملا ءَ بار بار گوشتا کہ آئی ءَ را پنو ءَ ہوں کسے منسوب کتگی۔ بلے اے شجرہ ءِ توکا یا اے شجرہ پدا کسے ریوزٹ کنگ لوٹی ہما لکھوکا نا یا اگاں اے صحیح ہیں تو آئی ردا اے چار پشت رندا، آ ہوت حالی ءَ چہ چار پشت رند دگہ ہوتے ہستیں کہ آئی چکیں کسے نوتو۔ یکے۔ و دومی ملا ءِ اے کتاب تہا کہ عربانی تذکرہ کہ بی، عرب بادشاہ ہے کہ آئی ہرمز سرا کنٹرول بیتیں، آئی نام اے جاگہ گندگا نیت۔ و باز جاگہ شاہ دو سہ، مطلب، بار بار کہ استعمال بی، وہدے کہ شاہ اسماعیل کے گپا کنے، پدا کسے عربانی بادشاہ کے کہت، گڑا کنفیوژن کریٹ بیتیں کہ وانوک واسطہ آیا کجا شاہ کسے گپ بیگی۔ سیمی اشتو کا ضمیمہ آیاں کہ لاتے یک دو مضمون کسے ملا وتی لکھتگے نا، اور دگہ یک دو کسے دگران لکھتگے نا کہ آئی اشتو کا ماننتے۔ بلے اوورآل اے کتاب من سرپد باں، اور یک مستر دگہ کارے کتا ملا کتاب تہا۔ اسحاق خاموش صاحب و کسیں واجہ بامری صاحب نندوک انت، پرچہ کہ یعنی اسحاق شاعری ءَ گوں تعلق ہیں و شاعری ءِ حوالہ چہ کسیں حمل ءِ حوالہ شاعری کہ روایتی بیتگ انت و واجہ تاریخ سرا ہم کسیں زبان سرا ہم دسترس ہیں۔ چونہ مئے درستانی واسطہ کسیں یک انتہائی امپورٹنٹ گپے کہ ما مدام 16 او کہ منسوبیں گوں حمل ءَ چی ہمے شعر جن؟ شمبے و 16۔ بلے حمل ءِ شہادت یا اغوا بئیگ ءِ کسے ہما روچا کہ آوار جنگ بیتیں، آئی ایگزیکٹ تاریخ انگتا کسے دیما نہ بیتا کسی کرا کہ کجام سن و کجام تاریخ بیتگی۔ ملا ءَ کجام فارمولا کسے استعمال کتا، آئی ءَ ملا وت کسے گوشیت، کجام کیلنڈر ہوں کسے آئی ءَ چیزانا ہمدپ کنانا و کسے سن عیسوی ءِ یک تاریخے و سالاں گوں ہور ملا ءَ دیما آرتگ کہ ایشی ءِ اگاں واقعی اے تصدیق شدہ ایں، ملا ءَ ہرچ فارمولا ہوں کسے دیما آرتگ، گڑا اے یک نوکیں گپے پہ بلوچ ءِ روایتانی واسطہ کہ آئی ءِ تاریخ اغوا بئیگ ءَ۔ کہ کجام تاریخ ءَ کسے شکار ءَ شتا یا کسے تر و تاب ءَ شتا زرا، و ہما روچ کجام ایں کہ شوم 16 بیتا، 16 و تاریخ ایں، بلے آئی عیسوی سن کجام بیتا و سال کجام بیتگی، تو یک نوکیں چیزے ملا کسے وتی کتاب توکا وتی وانوکانی دیم آرتا و تاریخ ءَ را کسے درست کنگ واسطہ آرتا۔ منی سرپد باں کہ اے کتاب حمل ءَ گوں ہور ہور بلوچ تیاب ءِ کسیں سرا ہرچ جنگے کہ بیتگ، گوں حوالہ جاتاں، نہ فقط کسیں ملا ءِ اشتوکا باز ٹائم بی نہ یک تاریخ نویسی، میں یک کتابے وانگ ءَ اتاں کراچی ءِ سرا۔ گڑا دیمترا کسیں ہما کتاب لکھوک لکھی، کراچی تہا کہ ہما مائی کلاچی کہ بیتا یا مراداں بی بی کہ بیتا، کہ مراداں بی بی ءِ قصو ءَ کاں کہ ہما سرکمسٹانسز، ایویڈنس آناں کہ پیش کنتے، چے چے بیتگاں؟ آ بیتا کہ بیداں مچکدی بیتا، وہدے کہ بھوجو مل چیا چے اتکا، آکس بے کہ یل داتی، کڑک بندرا چے کہ اتکا داں آباد کنگا، گڑا داں یک مچکدی بیتگ۔ او مچکدا کہ ہرچ مردمی ءَ کار کتا یا مزدوری کتا، میں وتی کہ کھارو در و میٹھا در کہ کمپاؤنڈ ہوشا وتی کوٹھی بستا، گڑا آہانا کسے پہ ورگا سبارگا کسے نہ داتگے۔ او مزدوری، بحرین ءِ عمانی کسے اشرفی داتگ انت۔ اے درستیں سرکمسٹانسز، ایویڈنس آں چہ پد، پدا لکھی کہ سندھی توکا لکھتا کہ سب کہ منهنجي خيال ۾ مرادان بيبي جوکين جي ڀنڊ پاڙي مان هو۔ ہاں، تاریخ توکا میرا خیال کہ استیں یا منی خیال آ اتھنٹسٹی ءَ را کسے پروف نہ کنتے۔ ملائے گا ہم باز جاگہ چیز کہ استیں منی خیال ءَ یا چوش بیت کنتے کتاب تو ہستاں، بلے گیشتر ریفرنسز ہم۔ او ما اے ریفرنسز آں چہ رند، کم از کم یک وانوکی حیثیت ءَ تاریخ دانی ءَ نہ، من اے گپ ءَ سرپد باں کہ ملا ءَ بلوچ زر ءِ اہمیت، پولیٹیکل اہمیت، اقتصادی اہمیت، پدا بلوچ زر ءِ گوما بلوچ ءِ مڑگ، نہ ایک مکران ءِ او بلوچ تیاب ءِ دپا، بلکہ یک نفسیاتی بوسٹ اے کہ اے پٹا، اے سرزمین ءَ کہ من نندوکیں، سندھ ءِ سرڈگار سرا کہ ہر جاگہ من نندوک نا، آئی تہا انچو کہ کراچی ءِ قدامت و روایت و کسیں آئی تہا کہ داتگ انت، اوشی تہا ہم کسے یک ادی آئی ٹچ داتی۔ ما اے گپ سرا کسیں باقاعدہ مارا را نفسیات طور پر کسیں ما بہ سرپد بیں کہ ما حائل نہ ایں، ما ویٹھل ایں۔ ہم آئے ہوئے نہیں ہیں، ما نندوکیں، ما کسے اتکگیں نہیں ڈنا چے۔ او باز ٹائما اے بھی کہ ما یک جاگہ نند نشتگ اتیں، تو اے گپ کسے انگتا مئے واسطہ باز چو قیاس ہے کہ بلوچ کدی اتکا سندھا۔ بلوچ کدی اتکا سندھا نہ، بلوچ ہر زمانگا چہ ادا موجود ہیں، نندوکیں دے۔ پرچہ کہ اگاں وتی نبی بخش خان بلوچ ءِ کسیں جنگ نامہ یا جتکی بولی ءَ کسیں ما وانیں، گڑا آ مارا گوشی کہ ما دومی صدی ہجری ءَ چہ جت کسیں داتکا نشتگاں سندھ ءِ تہا۔ او ملا ایشی ہم تذکرہ کتا کہ آئین اکبری تہا ابوالفضل وتی گپا گوشی کہ ادا وہدے کہ اتکا ٹھٹا سرکار کشا کجاں داں کہ کھیرتر ہمیں باران کوہ کہ من نام گرگاں۔ بدبختی ہمشی کہ ہمیں کھیرتر جند نام کسیں باران و مروچی کا بھی اگاں شما جامشورو رہے، جامشورو کسیں کور مروچی ہستیں، آئی نام کسیں باران کور ہیں۔ باران سندھی لفظ نہیں، باران پیور بلوچی لفظ ہیں۔ آ باران کوہ کسے ہما سندھی وت گوشنتی، پرچہ کہ من انی تا ریسنٹلی سال ڈیڑھ سال پیسرا جامشورو حیدرآباد ما روگ ءَ اتیں۔ گڑا نذیر چنا کہ کرا سندھیانی یک کوانیں دانشورے اور نسکندی ءِ کسے سنگتاں چی۔ گڑا ما ہمدا رستیں، ما اشرا ما رڑ پٹھانی بھی گوشنتے۔ آودا چہ مگے رڑ پٹھانی کور گوشی نا، ایسے باران کور۔ باران کور مینس کہ اے سجیں پٹ ہمے ادا چہ بغیر داں کہ دادو ءِ کاچو ءَ برو، اے درست بلوچانی پٹ بیتا، اے دے آثار بلوچانی گیں۔ ملا کسے اے کتاب وانگا پد مئے اے یقین، بلکہ مئے اے کسے گمان یقین توکا بدل بیتیں و ما سرپد بیں کہ ما ڈنا چہ اتکگیں نہ ایں و مئے تیاب ءِ اہمیت، مئے جند ءِ ادے نندگ، آ گوں ہمے سرزمین ءِ مردماں وابستہ ایں۔ رندا دگہ مردم اتکاں، کسے سندھی گپ کنتیں، اے پٹ ءِ تہا آ باز رندے آیوکیں مردم انتیں۔ مرچی آ وترا سجناں چہ مستریں تعدادی ءَ ضرور گوشنتیں، بلے بلوچ کہ ادا شتگاں، آ بھی کلوڑاہانی زور و زبردستی ءَ شتگاں۔ ایشی تہا بھی کسے ہمے گپ مان، قدامت ءُ روایت تہا کسے گپ مانیں کہ بلوچانی اے کہ شاندار زندگیں روایت کہ موجود انت کراچی توکا، آیانی زندگ بیگ ءِ آثار کج انت قبراں چہ علاوہ؟ پرچا ہمے گپ سرا ملا وتی آ کتاب توکا لکھی کہ کلوڑاں گوں ٹیکس دئیگ و نہ دئیگ سرا کسے یک مزنیں جنگے بیتا۔ کلوڑا آ زمانگا کسے باجگزار بیتگاں مغلانی۔ او ڈائریکٹ گوشاں کہ سندھی گوشاں کہ مئے ادا حکمرانی بیتا کلوڑانی فلان، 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 مخت گپڑے نام گرنتے۔ اشانی کسے باجگزار بیتگاں مغلانی، اشاں ٹیکس کلیکٹر بیتگاں۔ وہدے کہ بلوچانی گوں اشانی کسے ٹیکس نیگوسیشن ناکام بیتا، تے ہما ہرانی حسابا کسے طے بیتگاں تو پدا آنی قیمت کسے جنگ ءِ گپ بیتا، مارکیٹ ریٹا چہ بڑ شتگاں کلوڑا، بلوچاں کسے اشاں ٹیکس نہ داتا۔ او آ ٹیکس نہ دئیگ ءِ شکلا پدا یک مزنیں تقریباً 11، 12 ہزار لشکر ءِ کچا کسے اشانی سرا لشکر کشی کنگ بیتا۔ و آ لشکر کشی ءَ پد بلوچ نزور تر اتگاں و پدا کسے بیک ٹو پویلین نہ بلکہ آ ہنکین ءَ شتگاں۔ دوئیں ہنکین اشانی کسے زیر اثر بیتگاں، ادا حکمرانی کتگ۔ تو گوشگ ءِ مطلب اش کہ اے کتاب وانگا چہ کم از کم پولیٹیکلی منی جند سرپد بی کہ مارا یک نفسیاتی بوسٹ اپے ملیتیں کہ ما ادے آئل نہ ایں بلکہ ما ویٹل ایں۔ اے عسکری قوت ہندوستان ءِ دگہ کسا گون نہ بیتا۔ عرباں اگاں انگو عثمان امپائر ءَ کسے گون بیتا، آیانی کرا بیتا۔ ہندوستان امپائرزانی کرا کسے نہ بیتا۔ بلوچ ہما زمانگا ہم کسے اے سپاہ مالک بیتا و آئی کرا کسے و آئی اے کتاب توکا یک دگہ خوبصورتیں گپے ہستیں، ما اگاں گوشن نہ تو آ بھی زیادتی بیتیں۔ آ اے کہ یک فوٹو ہے کسے ملا اشتو سرچ کتا کشتا کہ آئیا اشانا نوتکیز گوشتا کہ نوتکیزانی فوٹو ہیں، بلے آیانی دستا کسے تیر پیش دارگا ہیں۔ و آہانی بقول اے انچیں تیر انداز بیتگ انت کہ ایشانی پنچیں لکوکانی شما کسے تیر بیتگاں و تیر شاں یکیں ردا دور داتگاں و ہلائینتگاں و اشان نشانہ خطا نہ بیتگ انت۔ مینس کہ آ زمانگا ہرچ کہ طریقہ جنگے کہ بیتا، اے وتی جنگی ماہر بیتگاں۔ زری جنگ بھی شر و اشکی جنگ بھی شر۔ تو بلوچ ءَ کسے مرچی پدا یک حملی ضرورت ہے، مرچی پدا کسے یک انچیں مردمی ضرورت ہے کہ وتی زرے دفاع کت بکن۔ منتواراں۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔